الہین، یا الہین۔ بئی قربان تئی قدرت الہی۔ الہین، یا الہین، یا الہین۔ بئین قربان تئی قدرت الہی۔ الہین، یا الہین، یا الہین۔ بئین قربان تئی قدرت الہی۔ یکے را داتگئی سلطانی و تاج، یکے پالون کنانے استی محتاج اللہ۔ یکے را داتگئی سلطانی و تاج، یکے پالون کنانے استی محتاج، یکے پالون کنانے استی محتاج۔ الہین، یا الہین، یا الہین۔ بئین قربان تئی قدرت الہی۔ یکے وقت و مدام شادی کنوکے۔ چکاں بیائے تہا گواریں سردیں بیائے۔ یا اللہ، اگاں من گناہے کرتے چکانی تقصیر چی؟ ہم پہ آزمو۔ چون گوھر کن؟ اے خدا، تو گندے کہ دنیا تھا من ہچنگ سخت داشتا، یا رب، دری تو فرمان پچ کن۔ اے اللہ، دنیا من ہچ نیست ات، دار ندار دنیا دو چوک ات، یاکن تو بے۔ اے اللہ، چی مگے یا رب العالمین۔ السلام علیکم۔ واجہ ما کمکے مہتریں شما۔ تو گندے کہ ما شما مصیبتی دیتے، شما کمک محتاج ایں۔ واجہ ہنچو من کار کرت، زحمت کشت، تو ہم کار کن، زحمت کش، ہنچو میے بے۔ تو ہم بیکار تو رو، تو شنچ رو، اے وہدے تو دست دراج کن پنڈے مردمانی ءَ۔ تیر مردمانی ءَ اجازت نہ کشے۔ پنڈے مردمانی ءَ کہ ما کمک مدد واسطے نہ، تر نہ دے تو پروا نہیں۔ تی مال تی جندے، دور سر نہیں۔ اے اللہ تو کسے چو مئے محتاج مکن۔ سرمایہ کم بیت، ثواب رسی۔ واجہ، واجہ مئے سر شلوک ایں، گڑا رندا دیگہ ٹیم بہ بی انشاءاللہ در۔ ننگ واجہ۔ واجہ من بخش، من حرابیں گپے جت، واجہ من نزانتی کاری کو، واجہ من خدا وت بخشی، تو من بخش۔ واجہ بخشو اللہ ہیں، تئی مال تئی ہیں، پہ زور زنگ بی بل پہ زور دیگ نہ بی۔ واجہ تئی حق چنات کہ تو آتک از من کمک لوٹے، من تو چین جوابے بدیاں۔ بعد من ترا من دز مان پشتیں، من ترا کمک کرتیں۔ اے واجہ وش۔ نشتے واجہ؟ یا اللہ، قربان بان، یکے داتگ سلطان تاج، یک گریبے کرتہ پہ لنکے نان محتاج۔ ما گرمیں نرمیں جاگہانی یک لحظے ما کور گورا نہ کو چو سر دیں دا۔ باریں گریب چونکہ زندگی کنے کوڈک تائی وتی دار کو۔ اللہ رحم۔ تو نہ گئے؟ بیا آپ دیا۔ گوشت۔ محمد! محمد! جان وش۔ ترا گوشاں ہنو رو جلدی، شاہ بخش ءَ فقیر ءَ و سلام گوشے کائیں ناری لوگ ءَ ریں۔ برو جلدی جلدی گوشش کائیں۔ سلام علیکم۔ سلام، سلام، سلام۔ حاجی مہران، شما لوگ ءَ چوڑے؟ کدے بیائیں؟ ہر وقت بیائیں، ہم لوٹائیں۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ سلامت۔ حاجی مہران شما لوٹتا بیائیں ہمودا لوگ ءَ گڑا۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ سلامت۔ شکر الحمدللہ۔ واجہ شما حاجی مہران لوٹے بچ بیائے کہ شما من حاجی ہمودا مہمان۔ خیر وش واجہ۔ بیائے گڑا۔ انشاءاللہ وش۔ بیائے۔ یا اللہ۔ یا، یا واجہ۔ یا اللہ۔ واجہ ڈاڈے۔ سلامت ہے، جوڑ باش۔ نندے، نندے۔ واجہ ڈاڈے۔ سلامت ہے۔ جوڑ باش۔ واجہ ڈاڈے، سلامت ہے، جوڑ باش۔ وشان، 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 سلامت، جوڑ باش، مردم وشان، پاگل جوڑ باش، چوک وشان، باش برابر بوتگے۔ واجہ حاجی مہران، من چہ ہیر تو ما لوٹائینتا۔ واجہ سوار پیادگ حالت صحیح نہ انت۔ اے گپ بچی واسطہ جا۔ واجہ گپ ایشی کہ مئے شمئے میتگ سروک ءَ یک واجکارے ءَ چاکر نامی، اگہ شما واجہاں دیتا۔ ہاں، ہاں، شر۔ ہمے چاکر واجہ کوٹکوئی تھا نشتا۔ ہاں۔ ہمے چوک مو؟ ہاں، ہمے واجکار چوکی وفات کو، کسانیں چوکیا۔ نوں گپ ایشیں کہ ما شمارا خدا ءَ داتہ اے دنیا تہا ہست انت، یا کہ واجہ حاجی ہے، یا کہ مولا ہے، یا کہ کودا ہے، بلے قریب مسکینان فکر ہچ کا نیست انت۔ نوں مروچی اے دیوان، اے ما اے مروچی شما لوٹائینتا ایشیں کہ ما شما یک فکرے سرہم کنیں، اے واجکار یک لوگ چیز مددی ما شما کنیں۔ گپ اشیں واجہ، ما شما گریب مسکین پاک بیار کرتگ۔ ما شما پک پاک دست ہمجم کمک بیں، باید گریبی مسکین وتی مردم وت کمک کنیں۔ من اشمئے واجہ منی شور شے، من نزاناں شما موافق ئے یا نہ موافق ئے۔ من گوشاں کہ اے دگہ چیزے من اشمئے دست نہ بی، یا کہ مثلاً فقیر بیاری ماشین، مثلاً ماسا بیاری واجکار داتے بلوکی بی، مثلاً من واجہ ماسا من کارا، آجر من کارا، یا کہ تیرانی بیاری، یا کہ مثلاً کارگری بی، ماشا شاید چیزے نہ بی، یا لوکو باندے دینے۔ واجہ کہ تیار، انشاءاللہ ما پاک حاضر۔ انشاءاللہ، خدا ما شما پاک، ما شما پاک راضی۔ جناب چار، اگہ دچو مئے شمئے تپاکی وحدت بوتیں، اے دنیا تا، اے منطقہ تا ہچ محتاج غریبی نہ بوت۔ لالچ ما شمار گرک کرت۔ ما شمئے دنیا لالچ گرک بوتیں۔ فکر ما شما نہ، برات برات کمک نہ کنیں، دیم فکر ہچ بہ ما شما نہ چاریں۔ یک دست چاپ نہ جن، ہمدلیں دوست دریائے شلونچان۔ واجہ بزو اے کلیتاں۔ چون اشاں، واجہ شاں؟ واجہ اے تئی لوگ کلیت ایں، لوگ تئی ایں۔ انشاءاللہ تئی مبارک بی، بزوری۔ یا رب، شاں من مدد کو، شاں تو دنیا آخرت بلا مصیبتاں بچارے۔ واجہ ہم چار یک بندے، خدای بندے، اژ ما شما چیکہ راضی، خدا وار چیکہ راضی اژ ما شما۔ ما شما بعد پہ ہر کمک وحدت بعد ما شما چہ حاضر بیں۔ الہین یا الہین یا الہین، بئی قربان تی قدرت الہین۔ الہین یا الہین یا الہین، بئی قربان تی قدرت الہین۔ الہین یا الہین یا الہین، بئی قربان تی قدرت الہین۔ یکے را داتگئی سلطانی و تاج، یکے پالون کنانے استی محتاج اللہ۔ یکے را داتگئی سلطانی و تاج، یکے پالون کنانے استی محتاج، یکے پالون کنانے استی محتاج۔ الہین یا الہین یا الہین، بئی قربان تی قدرت۔